بلوچستان ءَ پولیو ءِ یک نوکیں کیس ءِ تصدیق بوتگ۔ نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ اسلام آباد ضلع کوئٹہ ءَ یک 24 ماہ ءِ چک ءِ تہا پولیو ءِ تصدیق کتگ۔ اے کیس جینیاتی کلسٹر YB3A4A او اے کیس 99.22 درسد کوئٹہ ءِ ساریگی پولیو کیس ءَ گوں سیادی داری۔ اے سال ءَ بلوچستان ءَ پولیو ءِ 13می کیس جبکہ تیوگی ملک ءَ 18می کیس اِنت۔ بلوچستان ءَ پولیو ءِ یک نوکیں کیس ءِ تصدیق بوتگ۔ نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ اسلام آباد ضلع کوئٹہ ءَ یک 24 ماہ ءِ چک ءِ تہا پولیو ءِ تصدیق کتگ۔ اے کیس جینیاتی کلسٹر YB3A4A او اے کیس 99.22 درسد کوئٹہ ءِ ساریگی پولیو کیس ءَ گوں سیادی داری۔ اے سال ءَ بلوچستان ءَ پولیو ءِ 13می کیس جبکہ تیوگی ملک ءَ 18می کیس اِنت۔